اللہ ہووی علی دیاں دھیاں رانیاں نے۔ کربلا دا غریب مٹی توں اٹھا ہے، بھرا دے پاسے سݙ مار کے آہدا ودا ہے، کتھے لتھا ہے؟ بھرا ڳلیندا ودئی۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، بھلا ہووی میں نوکر ہاں۔ جی چاچا میں نوکر ہاں، لکھ وار پڑھدا، علی دیاں دھیاں رانیاں، سارے کال کھلا پڑھدا۔ اٹھدا ٻہندا، کربلا دا غریب غازی دی لاش تے آئے۔ جے ویکھے تاں ہولے ہولے لب پئے ہوندے ہن، غازی دے ہولے ہولے لب۔ اللہ او تائیں ظالم سر تن توں جدا نہ کرے، جے تائیں اکبر دے بابے دی زیارت نہ کراں۔ حسین سر چا کے جھولی اچ پا کے آہدا، میدر ویکھ میں کربلا دا غریب ہاں۔ ہائے تاں کر چا یار، ہائے تاں تیرے وس اچ۔ غربت دا نام آیا، غازی آہدا، مولا میری ہک اکھ اچ تیر ہے، ٻئی اچ خون تے ریت ڄمی ہوئی ہے۔ آہدا اکھیں صفا کر ویکھاں، کربلا دا غریب کیویں ہوندے۔ واہ بھائی واہ، سر دا پرسہ کرݨے جے رووݨا ہے بیٹھو، سر دا ماتم کر۔ حسین اکھیں صفا کیتیاں۔ بھائی جان، ادھا منٹ میں ہور پڑھنا ہے، میں تہاݙی جھولی تائیں پہنچاوݨا چاہندا۔ حسین اکھیں صفا کیتیاں، سید آہدا میں محنت کیتی، میں اجرت منگدا، آہدا او منگیں جو ݙے سڳاں، اے کربلا ہے تے میرے بازو قلم ہو ڳئے۔ حسین آہدا سکدا وداں، مینوں ہک واری بھرا سݙ چا۔ او سندھ آلیا، جݙاں بھرا دا نام آیا، اس لڳا دیا دا مدینے ݙسیا، میں ماں توں اجازت لئی آواں۔ حسین آہدا غریب سمجھے، میری انگلی دے درمیان ویکھ۔ بھائی جان، اکبر دے بابے آکھے، ویکھ، غازی ویکھے، ہک بی بی ہے جیندے وال کھلے ہوئے، ٻئی دے پاسے تے ہتھ ہے، اچا ویݨ کر کے آہدی، اپݨے نوں آکھ، میرے نوں بھرا سݙے۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ جی، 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 میں نوکر ہاں۔ ہتھ نہیں بننے نیاز حسین، جی چاچا، میں نوکر ہاں، ہتھ نہیں بننے۔ اس نے غازی آہدا، ہائے او میرا کربلا دا غریب، ہائے او میرا پتراں مویا بھرا، جنہاں دی نوجوان اولاد جھولی چا کے دعا کریندا، شالا پتراں نوں سہرے پاواں۔ نو واری بھائی جان سݙاس، 10ویں وار سݙیندا پیا، یا حسین دا ہتھ عباس دے منہ تے آئے۔ آہدا رڄ ڳئے، اچا رو کے آہدا، محشر تائیں سݙیندا رہویں، رڄا نہ آکھیں، روکے کیوں ای؟ حسین ماتم کر کے آہدا، میدر ویکھ، ہک واری خیمے والے پاسے ویکھ۔ سندھ آلیو، غازی ویکھے، ہک بی بی ہے جیڑھی سروں چادر لہائی کھڑی ہے۔ برقع ہتھاں تے رکھ کے آہدی ہے، مینوں بھائن سݙ، میں شام ونڄݨا ہے۔ غازی آہدا، ہائے او میری شام دی قیدݨ بھائن۔ آل محمد ذات تے صلوات۔ توهان جي ترابي عزادار جيڪي عبادت ۾ پنهنجون حاجتون کڻي آيا آهيو، جيڪڏهن ڪو بيمار